السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام صرف خوف ڊپ آس اميد برابر مقرر حد کان حد تائين صرف خوف ڊپ آس اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه رڳو ڏک سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف ڊپ آس اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. ٻئي ڪيفيتون برابر هڪ جيتريون هجن ته بهتر آهي، بهتر ٿيندو. ٻئي ڪيفيتون برابر هڪ جيتريون هجن ته بهتر آهي، بهتر ٿيندو. ان ۾ ڪامياب ٿيڻ جا موقعا، چانسز، گهڻا آهن. تنگي، ڪشادگي، ڏکايون، سڌايون برابر هجن، برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف، ڊپ، آس، اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک، سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. اگر حقيقت کان باخبر آهي ته سچي محبت آسمانن تائين کڻي ويندي اٿس. اگر حقيقت کان باخبر آهي ته سچي محبت آسمانن تائين کڻي ويندي اٿس. بي خبر، بي وجه، بي ڌياني محبت ڄڻ الجهن ۾ وجهي ڇڏينديس. وجهي ڇڏيندي اٿس. تڪليف آساني مقرر حد تائين برابر هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف، ڊپ، آس، اميد به برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک، سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. ڄڻ نامحرم محبت سڀني کان گهڻو دلڪش ڄار هوندي آهي. ڄڻ نامحرم محبت سڀني کان گهڻو دلڪش ڄار هوندي آهي. تقريبن نامحرم محبت آهستي آهستي بي باڪ ڪري ڇڏيندي آهي. ڏکايون سولايون برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف، ڊپ، آس، اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک، سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. هڪ ڪيفيت درد و تڪليف جي سبب غم ۾ ڄڻ مبتلا ٿي ويندو آهي. هڪ ڪيفيت درد تڪليف جي سبب غم ۾ ڄڻ مبتلا ٿي ويندو آهي. هڪ ڪيفيت خوشي مقرر حد کان وڌيڪ ڄڻ مدهوش غافل ٿي ويندو آهي. مقرر حد تائين برابر هڪ جيترا هجن ته به واهه واهه. خوف، صرف خوف، ڊپ، آس، اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک، سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. اسين نرم، نازڪ دل ۽ خالص نيت محبت ۾ اخلاق حسنه اپنائڻ وارا. اسين نرم، نازڪ، خلوص دل ۽ خالص نيت، محبت ۾ اخلاق حسنه اپنائڻ وارا، درد تڪليف محسوس ڪندڙ ڪيفيت، خوشي محسوس ڪندڙ ڪيفيت مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف، ڊپ ۽ آس اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک ۽ سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي. همت توفيق عطا ڪر، شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي همٿ توفيق عطا ڪري شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي صحت تندرستي نعمتون هزار عطا ڪري خوشي خوشحالي سکيو ستابو آسودو ڪر آسودگيء ۾ اضافو ڪر گهڻو ته به واهه واهه. صرف خوف، ڊپ، آس اميد برابر مقرر حد کان مقرر حد کان مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. صرف خوف، ڊپ، آس اميد برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه. رڳو ڏک ۽ سک برابر مقرر حد تائين هڪ جيترا هجن ته به واهه واهه.